السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے سڄݨو، کیا حال چال ہن؟ ٹھیک ہیوے؟ طبیعتاں ٹھیک ہن؟ اے ڄام عمران، اے سنگر وقاص کاشی۔ تے اڄ ݙو ترے ݙینہہ تھی ڳئے کم وچ مصروف ہاسے تے اساں ویندے پئے لاہور، وقاص کاشی صاحب دے ریکارڈنگ کراوݨی ہے۔ تے انشاءاللہ ہݨ اساں ٻیٹھے ہیں فاضل پور، کیا ہے، نیو جاوید ہوٹل، اوندے تے ٻیٹھے ہیں، ویڈیو شوٹ کریندے پئے ہیں تے اساں ریکارڈنگ کراوݨ ویندے پئے ہیں۔ تے تساں انہاں دے سانگ ٹی وی گولڈ تے انشاءاللہ ٻہوں جلد سݨسو۔ وقاص بھائی، ریڈی ہیں پیا؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ تے دوستو، وقاص بھائی ریڈی ہے پیا، تاں ہݨ دیر ہے۔ میں وی پہلی دفعہ لاہور ویندا پیاں۔ وقاص بھائی، تساں کݙی ڳئے ہوئے پہلے؟ کائنا ڳیا سے۔ تاں اے ݙوہیں پہلی دفعہ ویندے پئن، انجوائے کریسوں، مینار پاکستان، داتا دربار، ساریاں چیزاں انہاں کوں ݙکھیسوں انشاءاللہ۔ تساں نال نال رہسو، تہاکوں ضرور ݙکھیسوں۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے تو چینل سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ تے انشاءاللہ۔ بس لمبی ویڈیو کائنی، چھوٹی۔ تے میرے مینار پاکستان جتھاں جتھاں اساں ویسوں نا، میرے چینل تے ویڈیو تساں لازمی ݙیکھو۔ ٹھیک ہے، انشاءاللہ ضرور۔ تے ہݨ وی